ها الله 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 هاء هاء ڪهڙا ڏينهن هيا. او هي ٿر جي ويراني ڏسين پيو نه. هائو راڻا خان ڏٺم اي اصل ڀينگ لڳي پئي آ ڀينگ. نه نه ربو نه تنهنجو اهو ڀينگ وارو لفظ غلط آ. ڪيئن دوستو صحيح ٿو چوان غلط؟ ها باقي ڏڪار سڪار جي ڳالهه ڪري سگهجي پئي. ڀينگ لفظ غلط آ. هن سال ڏڪار آ. الله ڪندو ايندڙ سال سڪار ٿي پوندو. هائو راڻا خان الله ٻاجهه ڪندو. ائين ته آهي. هي جو توکي ٿر هينئر بر پيو لڳي، لڳي پيو نه بر، پر جڏهن مولا جا مينهن وسندا ته پوء اهو ڪشمير بڻجي ويندو، ڪشمير، چارو طرف ساوڪ ئي ساوڪ هوندي. اي سي ته آهي راڻا خان. هيل نه ته ٺيڪ آ الله خير ڪندو، ايندڙ سال وسڪارو ٿيندو ئي ٿيندو، هر طرف وڻ ٽڻ گل ڦل ٽڙي پوندا. اي راڻا خان، اي الله ڪندو اڳئين سال وسڪارو ڀلو ٿيندو، رک روزياري تي. پر هو پٽيل جو به پڇئي خير ته آهي؟ جيڪڏهن پٽيل ملئي نه، ان کي چئجانء ته مون سان اچي اوطاق تي ملي. نه اچي ته زوري هٿ کان وٺي اچجانس. نبوء جي غم جي لاء چوانس، مڙس اصل تپائي ڇڏيو آ. راڻا خان، اهو پٽيل کي گهرايو ٿا. رڳو اچڻ ساڻ ڪندو راڻي خان رو خير، راڻي خان رو خير. ڪاڪو پٽيل آ ويچارو پوڙهو مڙس، هاڻي ان کي ڇا چئون؟ اها ڳالهه ته آهي راڻا خان، بابا توهان آهيو بادشاهه ماڻهو، سو هر ڪنهن ماڻهوء جي عزت ڪيو ٿا. ڪانڀو، آئون انهن ماڻهن مان نه آهيان. منهنجي نظر ۾ غريب ۽ امير هڪ جهڙو آ. اي راڻا خان، ٻيلي اها ته توهان جي خوبي آهي جو هر هڪ ماڻهوء جي عزت ڪريو ٿا. انسان الله تعاليٰ خلقيو آ، باقي هن زماني ۾ امير ۽ غريب ٻي ڳالهه آ. ها راڻا خان کڻي ڏهه دفعا گهرائيس. اي پٽيل اچڻ سان چوندو ڪيئن گهرايو اٿئي؟ تنا ڪهڙي خبر معنيٰ سڄي خبر هوء راڻي خان. ڪاڪي پٽيل کي وٺي اچ، پڇانس ته سهي، نبوء جي شاديء جو ڇا ڪئي؟ ها باقي انهيء ڪم ۾ سو پٽيل ماهر آهي. اي راڻا خان، اي پٽيل راڄي جا راڄي پرڻائي چٽ ڪيا آهن. اي نبو وري ڪهڙي باغ جي ٻوري آهي پٽيل لاء راڻا؟ راڻا خان، ربو جي اها ڳالهه سچي آهي؟ نه ڪانڀو نه. ربو، اهو مٺل واري ڇوري آ نه، ان کي نبوء پسند ڪيو آ. اهو سڱ چئونس ته ڪاڪو پٽيل وٺي ڏي. ها. اها مٺل واري ڇوري اي آهي سليقي واري. ڪاڪي پٽيل کان پڇون ته سهي اهو ڪم ٿيندو يا نه؟ ائين نه جو اهو ڊبو آسري ۾ پوڙهو ٿي وڃي. ها راڻا خان، آهي ته پٽيل ئي اهي کاٻي هٿ جو کيل، پر رڳو سچائيء سان ڪري. چڱو هاڻي هلون، دير پئي ٿئي، اڳتي منزل به آهي. اچو هلو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.